ہک لڄپال توں پچھ، میݙی شان ہے کیا اے بلال توں پچھ، یا خود خالق لڄپال توں پچھ۔ ابو جہل دی مٹھ وچ پتھراں توں، ابو جہل دی مٹھ وچ پتھراں توں میں کلمہ پاک پڑھا سڳداں، میݙا گھر ہے عرشاں فرشاں تے، میں ونڄ سڳداں، میں آ سڳداں۔ سبحان اللہ۔ ماشاءاللہ سئیں، اے ہن ساݙے اپݨے وسیب دے، ایں شہر دے جناب لکی محمد صاحب اپݨے خوبصورت انداز دے نال جناب نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم سݨیندے پئے ہن۔ تے جیڑھے ویلے اللہ پاک نے اپݨے پاک محبوب کوں ایں دھرتی تے بھیڄے تے حکم ݙتے نے کہ اے میݙا محبوب، ہݨ میݙے ونڄو، توحید دی تساں تبلیغ کرو۔ جیڑھے ویلے تبلیغ کرݨ شروع کیتی نے مکے دے وچ، تاں پچھے اتھوں دے وݙے وݙے سردار جیڑھے ہن، او نہ منیندے۔ ابو جہل نہ منیندا، عتبہ نہ منیندا، ابو لہب نہ منیندا، ٻئے وݙے وݙے سردار ہن، نہ منیندے۔ تاں اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ݙیکھ کے تھوڑا جیہاں پریشانی دا آثار تھئن۔ اللہ پاک فرمائے، میݙا محبوب، اے دنیا دے سردار ہن، اے نہیں منیندے، توں اے نہ من۔ ابو جہل نہیں منیندا، نہ منے، عتبہ نہیں منیندا، نہ منے، کوئی پیر نہیں منیندا، نہ منے، کوئی ملا، چوہدری، خان، سردار نہیں منیندا، نہ منے، توں میکوں منیا، میں تیکوں منیا۔ سبحان اللہ۔ توں رب آکھیا، میں رسول آکھیا سا۔ توں لا الہ الا اللہ آکھیا، میں محمد رسول اللہ آکھیا سا۔ توں رب العالمین آکھسیں، میں رحمت للعالمین آکھساں۔ توں ان اللہ علی کل شیء قدیر آکھسیں، میں سراج منیر آکھساں۔ میں جو اے اللہ تے محمد تے 70,000 فرشتے کوں درود و سلام پڑھداں، تے او 70,000 فرشتہ جیڑھا فجر کوں پڑھ ڳئے تے تا قیامت اوندی واپس واری نہیں آوݨی۔ ایں واسطے اساں تہاݙا ذکر بلند کر چھوڑے، ورفعنا لک ذکرک۔ کوئی منے یا نہ منے، ساݙے منݨ نال یا نہ منݨ نال انہیں دی شان اچ نہ گھاٹا تھیندا پئے تے نہ وادھا تھیندا پئے۔ لیکن اے ہے کہ اساں ہک ذریعہ ڳولی ودے ہیں اپݨی بخشش دا، لیکن انہیں دا ذکر اللہ پاک خود بلند کیتا ہوئے، ورفعنا لک ذکرک۔ کیونکہ ہݨ میں ٹھٹھے توں آئے ہوئے اپݨے مہمان نعت خوان جناب غلام رسول خان لشاری صاحب کوں دعوت سٹیج ݙیساں۔ لغاری صاحب، سوری جی، لغاری صاحب۔ تے او سٹیج تے آسن، آ کے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨے خوبصورت آواز دے نال تہاکوں محظوظ کریسن۔ انشاءاللہ انہاں دے آوݨ کنے پہلے نعرہ سݨویسو چا۔ میݙے خیال تے ساݙے مہمان نعت خوان وی تشریف گھن آئن۔ نعرہ تکبیر۔ مہمان دی آمد تے کم از کم نعرہ اتنا سݨاؤ کہ انہیں کوں پتہ لڳے کہ ساݙا پہلا میلاد وی ہے تے انشاءاللہ تے سݨݨ والے وی عاشق ٻیٹھن پئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ غلام ہیں، غلام ہیں، غلام ہیں، غلام ہیں، غلامی رسول میں، غلامی رسول میں۔ سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد، دلدار کی آمد، مدنی کی آمد۔ نعرہ رسالت۔ جناب غلام رسول خان لغاری صاحب۔